جبنا لكم عصير. ها جبنا لكم عصير. نروح محل عصيرات ونجيب. الحين ليش تبون تفتحون بقاله؟ عشان نبيع. تبون تصيرون اغنياء؟ اي عشان نصير اغنياء. خلاص تحطون هنا يعني البقالة. امسك كل باقي فلوس. هذا باقي الفلوس خلاص تاخذها؟ ايه. يلا خذ الفلوس. بنحط البقالة هنا، خلوا البقالة هنا. وزعوا العصير، بس اسمع روز واسمع انت. اسمعني. فرق فلوسي. انتبهوا من الحرامية اللي يدخلون. okay. تمام؟ ايه. هذه فلوس. يلا. انا بروح الغرفة. تمام؟ okay. يلا تعال صفر نطلع عصيرات. زين. يلا حط حط. لا. خلصنا كذا. لا هذول الاثنين هذه الاخيرة. okay. عندي المحل فيها. هذه وهذه هنا. خليها. انت ليه غبي؟ انت غبي غبي. قم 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 قم، خلينا نشتغل. قم. هذا حق زبالة. ذكرت عليك. ما دام فتحنا عسكرات خلنا نضيع. حمودة حمودة لازم نوري أسامة أن سوينا بقالات العصيرات. يلا يلا امشي امشي حق السلطة. انا وين؟ الله ما شاء الله، من اللي رتبهم؟ حنا. سلطان رتبته معاهم؟ ايه. تمام، الحين شلون تجيبون الزباين؟ الحين الزباين الحين نجيهم الحين. تطلعون برا؟ ايوه. ومن يظل هنا؟ اللي يظل هنا روز. وانت تطلع تشوف الزباين. يلا يلا بس انتبه ما تجيب لي الزباين حرامية. okay. انا بدخل جوا بالغرفة. okay. يلا انتبهوا. شباب عيال حارة. يا رب انهم برا. هلا عيال حارة. هلا. فتحنا مع العصيرات وتشترون بس ما معنا فلوس. اعتبروا حالكم. طيب خلاص نجيكم. فكروني اني افكر بس شلون ما معنا فلوس؟ خلها عندي. ما فهمت شيء. خلها معنا وامشي ويانا، حنا نبي نضبطها تضبيط. نبي عصير. نبي عصير. عصير. ايه. معاكم فلوس؟ ايه. يلا تفضلوا. طيب يلا وش الخطة؟ اسمعوا يا عيال. خلينا نسمع خطتنا، خلينا نسمع. يلا شوفوا خلوها عندي وانتم كملوا سالفتكم. ايوه وش؟ كملوا يلا كملوا. اسمعوا انتم، اسمع انت زين عندهم اخو صغير انا اسمع صوته، فهمت؟ انا عارفه يحب كريستيانو. خلاص سوي مع كريستيانو وانتي تعرفين شغلتي وانا ابي الهي. خلها خلاص عندي. هي وانا الهي. خلاص يلا. يلا يا محمد صاير بالدور بالدور. صارت مع صارت مع. يلا اسمع يا اخوي. ها. احنا الحين نسوي شيء مش بس إن احنا طبعا علمنا كيف جبتها. انا جبتها اخذتها من ابوي، قلت ابوي انا بنفتح بقالة. اسمعني. ها. عندي محل. ايوه تسمع. البع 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 ليه راس القناع؟ هذا بالخمسة وهذيلا هذا بالعشرة. يا في دور ثاني. اي في دور. يا هذا اللي يعني. هذا وين دوركم اياه؟ هل هو هذا هو دوركم اياه؟ بالله عليك ادخلي عشان اعرف انك كنتي هذا. شباب؟ الحراميين. فينهم؟ تعالي. عيال حارة سرقونا. من هم؟ عيال حارة هذا لحقناهم واختفوا. من يقفل علي الباب؟ تعال ترى والله لا نعرف. وين البقالة؟ سرقوها كلها. اغراض وين راحت اغراض؟ يبون يبيعونها، يبون يبيعونهم. طرحوا راس، طرحوني راس، ما تعرف تبيع. تسولف معاهم. انا ما قلت لكم تجيبون حرامية؟ والله تبغاني هذا الجماعة هذا. تعالوا خلونا نشوفهم، تعالوا. تعالوا خلينا نشوف الحرامية. والله ما أدري. تعال. صار معاك انت؟ اخوانك وينهم؟ ما اخذ لي العصاية، قاعد تدور اخوانك، اخوانك وينهم؟ وينهم؟ الحرامية سرقونا هذول. انا قايل لك انتبه من الحرامية، وينهم؟ وينهم؟ هذاك هو. وين؟ رد بسرعة، جيبه جيبه جيبه. امسكه. توصي شايله اخو. هذا الحرامي، امسكه امسكه. انت وش صار معك انت؟ اخوانك ما شفتهم قاعد ترقص لي هنا انت. اخوانك ما تدري وينهم. تعال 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 تعال، كله منك انت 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 راس البلد. اخوانك سرقوهم وانت قاعد ترقص. هذا الحرامية. تعالوا. صبر صبر، غسيل غسيل. دقيقة، سلطان مو معنا. سلطان مو معنا، سلطان اسحب معنا، يلا. لا دقيقة. اصبر. لا انتم اكثر حظا. يلا. يلا علي دقيقة. دقيقة. اسمعوا، ايه؟ انا سحبني. كل واحد يمسك حظه. انا معكم. يلا. دقيقة، انا فسخت شرواتي عشان ما يسحب. يلا علي. اللي تعدى هذا سلطان. خلك بهذا، تعال معنا. راس. يلا اصبر اصبر. واحد. شو شو. يلا. وقف. لا لا، متقدم هنا، متقدم هنا، راجعين. يعني ايوه كذا. اثنين ثلاث. سلطان. يلا يا ابطال. تعال يا سلطان. يلا يا ابطال. سلطان يروح علينا سلطان. يلا. هذا ما عنده السالفة، ما قاعد يساعدني، ليه مش تسحب معاه؟ كله من هذا، كله من سلطان وفواز. خسرت. نعيد التحدي، نعيد التحدي، معلش. لا لا لا، اسمعون اسمعون، لا نبدل نبدل. هو اقوياء. انتم حيل اقوياء. حمود راح معهم. تعال سلطان. كذا السما. سلطان. امشي. يلا يلا يلا. يلا روز. يا جماعة التحدي هذا المرة هذه الجولة هذه احنا بنفوز فيها. تسمعون؟ سلطان نبي نفوز. أكيد. يلا. دقيقة دقيقة، خلونا نركز الحين. شدوا يلا. يلا. ركزوا. يلا سلطان. سلطان تقوى. متقدم انت وسام، صار متقدم. يلا واحد اثنين ثلاث. اقوى سلطان. سلطان اسحب يا سلطان. اي اي روح سلطان، اسحب اسحب سلطان. قرب الاخر، قرب وسط. تعال اسحب معه، اسحب سلطان. اي اسحب اسحب سلطان. اقوى. الله. برافو عليك، برافو والله قوي.